السلام عليكم. دونك دائما في نفس لابارتي ديال لو برودوي فيكتوريال اللي هي الدرس ديال لا جيومتري اناليتيك دون ليسباس. دونك هنا غادي نشوفوا واحد لابارتي مهمه بزاف. شنو هي؟ نشوفوا لا ريلاسيون entre R et produit vectoriel. Alors là, j'ai besoin d'un triangle, soit ABC, un triangle quelconque. Voilà, zéro. نرسمو هنا واحد التريونغل هنا. نقولو هنا A B C، أولا نديرو هنا B ونديرو هنا C باش يكون عندنا لونغل أوريونتي هو هذا. ألوغ هنا اش غادي نقولو؟ غنقولو on a le produit vectoriel AB AC qui est le module de AB, donc il y a la distance AB fois le module de AC, il y a la distance AC fois valeur absolue de sinus de l'angle de AB ou AC. Alors étant donné que l'angle l'angle ABAC ne dépasse pas 180, donc le sinus qui شرحنا ذاك النهار، le sinus هاي كيف شرحنا ذاك النهار عندنا هنا، عندي هنا لاكس ديال السينوس، عندي هنا 0 بي، donc le sinus il est positif. donc هنا هذه est égal à AB fois AC fois sinus de l'angle ABAC. Si je fais la projection en arrière, je vais prendre H. H, il y a la projection orthogonale de C sur AB. CH, on voit la hauteur du triangle ABC qui passe par le point C. Donc, on dit l'angle, donc le sinus, le sinus ديال ABAC, شنو هو CH على AC. donc on dit هنا AB AC غتعطيني هنايا CH على AC. donc je vais simplifier par AC، غتبقى ليا هي AB fois CH. alors ce qui implique que le module le produit vectoriel AB AC شنو هي؟ عندي هنا AB fois CH، هنا AB fois CH. حنا كنعرفو l'aire d'un triangle هي AB هي la base fois hauteur divisé par 2. donc هادي غتكون لي هي 2 fois la surface ديال le triangle ABC. donc l'aire ديال le triangle ABC هي 1/2 fois module ديال AB vectoriel AC. فوالا هاد لا ريلاسيون هادي مهمه كنخدمو بها، دونك حتى هي كتحط في ليكزامان. دونك على هاد الحساب دابا هنا، دونك هنا si je dessine le parallélogramme هنايا، je vais chercher le quatrième point. نقولو مثلا عندي هنا ça c'est le point D. دونك عندي هنا هاد لير، ديال هاد لو تريونغل داك هاد لير. دونك هنا كتولي عندي هنايا، دونك ولا نقولو هنا باغ لا سويت اش كيولي عندي تاني؟ كيولي عندي هنا لو برودوي فيكتوريال AB AC شنو هو لير ديال لو باراليلوغرام ACDB اولا ABDC. لا ميم شوز نديرو هنا ABDC. فوالا
Alors, كي اللي غيتسأل هنا غنقولو إلا كان عندي أنا هاد لونغل، عندي أنا لو تريونغل أ بي سي اللي كوم سا، وعندي لونغل عندي سي ان لونغل qui est obtus, يعني il dépasse 90 degrés. Est-ce que avec la relation, est-ce qu'on aura, est-ce que le module de AB ou le 1 demi module de AB vectoriel AC واش غتبقى هي l'aire ديال ABC. Là, qu'est-ce qu'on va faire? On a pour ceci, donc on a le module de AB fois AC. قلنا شنو هي؟ قلنا هي la distance AB fois la distance AC, le module de AB fois le module de AC, fois valeur absolue de sinus de AB AC. هنا قلنا la même chose. قلنا هاد AB AC donc هنا ما كيديباسيش لينا 100 بي دونك l'angle ديالو دونك عندنا هنا لو سينوس ديالو إلي بوزيتيف كيف شرحنا قبيله. دونك غتعطيني هنا AB AC سينوس ديال AB AC. هنا سي جو في فير واحد غنبرولونجي انا هاد لونغل هذا ياك كيف كتشوفوا. دونك هنا جو في نوتي هنا جو في لابلي تيتا. دونك انا هاد تيتا شنو هي؟ سي بي هي لونغل بي موان هاد لونغل هذا. دونك غتعطيني هنايا دونك هادي غتولي عندنا هي ا بي ا سي. هاد لونغل هذا هاد ا بي ا سي شنو هو؟ هاد ا بي ا سي هو بي موان تيتا. غتعطيني سي بي موان تيتا. وحنا كنعرفوا ان السينوس دو بي موان تيتا هو السينوس دو تيتا. غتعطيني ا بي ا سي سينوس تيتا. دونك هنا شوف فين وليت. دونك وليت هنايا. دونك انا باش يمكن ليا ندير هاد لو سينوس تيتا كاسكو جو فير. دونك انا عندي لا ميم شوز. عندي هنا لو تريونغل عندي انا هو هذا. دونك جو في تراسي لا هوتور ايسو دو بوين سي. دونك غتعطيني هنا ها لا هوتور هي هادي. دونك غتعطيني هنا اش. دونك هنا بالنسبه لهادي غتعطيني عندي sinus de θ c'est quoi? C'est le côté opposé sur l'hypoténuse. Donc c'est CH sur AC. Donc غتعطينا AB AC sinus de θ قلنا c'est CH sur AC. هنا je vais simplifier. Donc هنا غتبقى لي AB في CH. Bien sûr هنا AB عندي هنا AB c'est la base fois hauteur. Base fois hauteur divisé par 2 normales moyennes l'aire des deux triangles. Donc c'est 2 fois l'aire du triangle ABC. Donc on aura le même résultat. Même le comportement de l'angle. Alors d'abord on va la partie اللي مهمة بزاف لأن غادي تعاوننا باش نشوفوا l'étude des positions relatives ما بين la sphère ou la droite en effectuant la méthode géométrique. On va نشوفوا distance d'un point à une droite. Alors pour ce faire j'ai besoin d'une droite angolo soit D une droite نكتبوا بحال أحسن angolo soit D a eu une droite passant par A et de vecteur directeur U. Bien sûr, U il est non nul. Donc là je vais faire un petit dessin. Donc ça c'est la droite D. Le point A. Je vais prendre le vecteur U. Le vecteur directeur. Voilà. Donc là, je vais prendre un point quelconque. Soit M. Un point
de l'espace. Un point de l'espace. Voilà, je vais prendre un point ici. Un point de l'espace. Donc je vais tracer H, projection orthogonale de M sur la droite D. Donc on trace la projection ici. Donc on dit voilà. Donc on dit ça c'est H. Et donc si vous voulez, donc la distance de la droite, le point M ou la droite D, il y a la distance MH. Alors, maintenant, on dit le produit vectoriel AM, مع U. Donc عندنا U راهي هذه. Donc l'angle اللي ما بيناتهم عندي هو هذا. Donc عندي حيت عندي أنا U هي هذه. Donc U هي هذه. Donc عندي AM ها هو عندي U هي هذه. Donc l'angle بيناتهم هذا. Donc غنقولو c'est-à-dire le module le produit vectoriel AM مع U شنو هو؟ donc il y a le module le vecteur AM, donc il y a la distance AM fois le module U fois valeur absolue ديال sinus ديال l'angle ما بين AM وما بين U. وهذا دونك عندي هنا AM موديول ديال U عندي هنا sinus ديال AM مع U عندي هنا il est positif puisque AM مع U ne dépasse pas 180 donc c'est MH sur AM. On va s'appeler MH sur AM. Je vais simplifier par AM, ça va me donner le module de U fois MH. Alors MH, c'est quoi MH? Alors MH, c'est le produit vectoriel de AM مع U, c'est-à-dire le module du produit vectoriel, elle a le module de U. MH, ce n'est autre que la distance, donc la distance du point M, la distance du point M مع la droite D, شنو هي؟ دونك انا سي فولي غنكتبو كلشي لي كاركتيرستيك هنا باش تبان لينا مزيان. دونك غنديرو لنا ديستانس ديال M مع دي ا يو. فوالا شنو هي هادي؟ دونك هي لو موديول ديال ا ام vecteur le module dit le produit vectoriel AM مع U sur le module ديال U. Donc la relation elle est très importante, c'est pour étudier la position relative d'une sphère à une droite, mais la méthode géométrique. Mais je sais précédemment, les intersections en utilisant la représentation paramétrique d'une droite. Donc là, c'est autre chose. Alors maintenant, on a la position relative d'une sphère et d'une droite. Donc j'ai besoin, alors soit S une sphère de centre oméga et de rayon R, positif strictement. Donc il y a dit, donc ça c'est le sphère S de centre oméga et de rayon R positif, soit delta une droite passant par A et de vecteur directeur U. On a la droite delta passant par A et de vecteur directeur U. Donc là, qu'est-ce que je fais? Donc ça la distance. La distance de l'oméga par rapport à la droite delta, de l'oméga par rapport à la droite delta, il y a le module du produit vectoriel A oméga vectoriel U sur le module de U.
هنا اون رومبلاس هي هذه كتلعب الدور ديال لو بوان ام اللي كنا شفنا. هنا غادي نشوفوا بحال كما درنا بالنسبه لو بلون. غنقولوا هنايا سي هاد دي، دونك هنا جو في بوزي هاد دي بور سامبليفيي. غنقولوا سي دي سوبيريور ستريكتومون ار. دونك عندي الا كانت هاد لا ديستانس هادي كبر من ار ستريكتومون، دونك عندي لا سفير انتر دلتا سي لونسومبل فيد، ستادير ان دلتا ne coupe pas la sphère. Ne coupe pas la sphère en aucun point. Donc, on va dire que si D égale à R, donc dans cette cas-là, on va dire delta tangente à S en un point H. Le point H, donc هنا كيكون عندي انا لا droite هنايا. donc H شنو هي لا بروجيكسيون اورثوغونال ديال اوميغا سور لا droite دلتا. نقولوا هنا بروجيكسيون اورثوغونال دو اوميغا سور دلتا. حنا كنعرفوا كيفاش كنجبدوا لي كوردوني ديالها، كنعرفوا نجبدوا خاصنا نورمالمون تكون عندي ليكواسيون كارتيزيان. دونك عندي هنايا خاصني هنا لو فيكتور نورمال بلوتو. دونك عندي هنا ليكواسيون كارتيزيان ستادير لا ريبريزونطاسيون باراميتريك دو لا دروات دلتا، لا ريبريزونطاسيون باراميتريك دو لا دروات دلتا اي ليكواسيون كارتيزيان دو لا سفير. دونك هنا كنجبد الانترسيكسيون ديال لو بوين اش كي هي الانترسيكسيون ديال لا سفير مع لا دروات دلتا. غنجي تاني هنا غنقولو سي دي انفيريور ستريكتومون ار. تاني هنا غنقولو دلتا كوب اس ان دو بوين. coupe S en deux points distincts. Là, si vous voulez, là, quand on l'aspect géométrique. Mais باش يمكن لنا نجبدو les coordonnées des intersections, je dois avoir la représentation paramétrique de la droite delta et l'équation cartésienne de la sphère. Alors d'abord, on va la position relative de deux plans. Donc j'ai besoin de deux plans, soit P un plan de vecteur normal NP et Q un plan de vecteur normal NQ. Alors, on dit les vecteurs normaux, il est que le produit vectoriel ديالهم 0, équivalent à dire que P parallèle à Q. Donc là, on va نحاولوا نشيماتيزيو هذه المسألة هذه. Donc عندي هنا حنا كيف قلنا في الفيديو précédente, là عندي أنا deux vecteurs produit vectoriel ديالهم nul, ça veut dire qu'ils sont collinéaires. Donc هنا عندي هنايا ça c'est un plan, عندي هنا le plan P de vecteur normal NP, عندي هذا un plan Q de vecteur normal NQ. عندي les vecteurs normaux sont collinéaires, c'est-à-dire le produit vectoriel ديالهم égal à 0. Donc, شنو كيبان ليا بالنسبة لي بلون؟ ils sont parallèles. Et vice versa. إلا كانوا لي بلون عندي هنا parallèles, راه les vecteurs normaux ديالهم sont collinéaires et par la suite le produit vectoriel ديالهم est nul. هنا تاني عندي إلا عندي le produit vectoriel ديال les vecteurs normaux et les non nuls, automatiquement le plan P coupe le plan Q en une droite delta, puisqu'ils ne seront pas parallèles. Là, les vecteurs normaux sont orthogonaux. Je vais les parties précédentes. Donc, le vecteur normal et le vecteur normal sont orthogonaux. Donc, les plans sont orthogonaux. Et vice versa, il y a les plans orthogonaux, les vecteurs normaux sont orthogonaux.
Alors d'abord غادي نشوفوا les coordonnées du produit vectoriel. هنا غادي نشوفوا عندي هنايا هنا نقولوا j'ai besoin d'une base orthonormée directe. Alors نقولوا هنايا soit une base حيت غنخدم غير بلي فيكتور. دونك عندي هنا I J K une base orthonormée directe. Sous-entendu عندي هنايا K est égal à I vectoriel J. ياك bien sûr عندي les autres عندي J vectoriel K est égal à I ainsi de suite. Alors là je vais prendre deux vecteurs نقولوا هنا soit U. Je préfère نكتبهم بحال هكا les coordonnées ديالهم. Alors soit U X Y Z et V X prime Y prime Z prime, deux vecteurs de l'espace, غادي نشوفوا كيفاش كنحسبوا لي كوردوني ديال لو برودوي فيكتوريال U V. هنا دابا سيت اون تكنيك اللي خصنا نعقلوا عليها. دونك شنو كنديروا كنكتبوا. دونك عندي هنايا لي فيكتور هما هادو غنعاود نديرو نكتبوهم هنايا. دونك عندي هنايا X Y Z فيكتوريال X prime Y prime Z prime. هنا شنو كنديرو كندير هادو كنحط هنا هادو ياك كنجي تاني لهنا كندير هنا جي كاين هنا ان موان. هنا ديما هنا كندير ان موان بلوس كندير تاني هنايا كا. هنا شنو غادي نحط هنا شنو غادي نحط هنا عندي هنايا لو فيكتور اي. دونك كنحيد هادو هاد لي كوردوني من هنا. دونك عندي هنا بيسكو عندي هنا اي كنحيد هادو ياك اي كنكتب هادي. دونك عندي هنا كندير هنا y بريم z بريم. كنجي تاني لهنا عندي هنا موان جي. ها هي جي هنا. دونك جي غنحيد هاد لا دوزيام. عند لا دوزيام هنا غتعطيني هنايا x بريم z بريم. كنجي تاني لهنايا عندي هنا ك كنحيد هاد الثالثه كتبقى ليا x بريم y بريم. وهنا كنحسب هنا كندير لو كالكول ديالي عادي باش كنحسب البرودوي فيكتوريال. دونك كتولي عندي هنايا كنديرو هنا y z بريم موان z y بريم فوا i ياك موان كنجي هنا كندير x z بريم موان z x بريم فوا جي بلوس كندير هنا x y بريم موان y x بريم فوا ك. دونك كتكون عندي هادي. دونك هنا كنقدر نكتب هنا لي كوردوني ديال U فيكتوريال V. بيان سور هنا غنكون حسبتهم كندير لهم بحال هكا. دونك عندي هنا y z بريم موان z y بريم. هنا عندي هنا ان موان. دونك هنا غنقلب هادي وغتولي عندي هنا z x بريم موان x z بريم. وهنا غندير تاني هنا x y بريم موان y x بريم. كنكون هنا حسبت لي كوردوني ديال لو برودوي فيكتوريال U مع في. دونك هادي هي لا ميثود باش كنخدمو يعني بطريقه مبسطه. هنا بور فينير دونك هنايا غنديرو واحد 4 ريغل دو كالكول. عندي هنا لو برودوي فيكتوريال U V هو موان لو برودوي فيكتوريال V U V مع U. عندي هنا تاني K U فيكتوريال V هي
U يا إما هاد كا غنجيبها هنا أولا غنديرها هنايا أولا كنديرها هنايا. دونك عندي كا U فيكتوريال في est égal à K fois le produit vectoriel UV est égal à U fois le produit vectoriel KV. عندي هنايا تاني U vectoriel V plus U هي U vectoriel V plus U vectoriel W. عندي تاني هنايا V plus W vectoriel U هي V vectoriel U plus W vectoriel U. دونك كنكونو كملنا الدرس ديال لا جيومتري اناليتيك دون ليسباس. دونك هنا دابا غادي ان شاء الله غادي نتفوكاليزاو على كيف قلت لكم غنتفوكاليزاو على لي زيكزارسيس نوطامون هاد الدرس هذا غنحاولوا نديرو فيه حتى هو سورتو هاد لابارتي الاخرانيه ديال لو برودوي فيكتوريال غنحاولوا نديرو فيها كيلكو زيكزارسيس واحد دو ولا 3 زيكزارسيس باش نشدو مزيان هاد لابارتي هادي. من بعد غادي نشوفو نديرو نخدمو دي زيكزارسيس دو سانتيز يعني يا اما غيكونوا دي زيكزارسيس في الوطني في شي ديال الامتحانات وغادي نحاولوا نشوفوا حتى البروبليم ديال ليتود ديال لي فونكسيون. نشوفوا ثاني هنا نعاودوا نرجعوا ثاني شويه لي زيكزارسيس ديال لي نومبر كومبلكس نعاودوا نشوفوا ثاني هنا لي زيكزارسيس في لا جيومتري اناليتيك دون ليسباس باش نميتريزو هاد لابارتي هادي. عاد من بعد نشوفوا نحاولوا نشوفوا كيس كي فا سباسي من بعد نشوفوا لو ريست ديال لي كور اللي بقاو لينا. بقات لينا الكالكول ديال لي بروبابيليتي وبقات لينا لي زيكواسيون ديفيرونسيال نحاولوا ان شاء الله حتى نميتريزيو هذا الشيء اللي هضرنا عليه نميتريزيو مزيان عاد ندوزو لهاد لي دو لوسون ان شاء الله بحول الله. اي بون كوراج.